همو موری، خب؟ خب، بخیر. آرد که شی ریختین، دو دن نان زید خوب بریختین. خب، خب. آره، دیگه. مو سر. اگه شد بیگاه مایی، اگه قدر یخ بود، مو گستبا مایی. خونه بی‌بی‌الله دوره. خیر، همو چیز که. خب. گستبا مایی. گستبا باید. خب، خب، خوبه. خب، دیگه خدا وقت چون خوش کنه، مو بس که نی. سر بیا. بریم اگر. کجا رفتی منظور حسین؟ کتاب خو میگرک. وی بیا. بیا. دوشه خانه از مو هسته بیچاره اونجا. خیره، یکی که مقصنان که بیدین بیچاره. خب، آبای. یک سلام کن قد دوستان. سلام دوستا، در کجایین، خوب خوش باشین دیگه، جور باشین دیگه، چیز بگین دیگه، خنجقه از مو باشین. او چون بیچاره انوتر گوشنایه، گو موگه ازی دوش قصی زوده یا زو دوش بورم شه. کورش انوتر خالی بیچاره. آره، بخدا. به خدای گوشنا است. آبای، یک سلام ننی قد دوست، او سلام کردی؟ آره. در کجا رئیس ده؟ ما خانه آبی حبیب‌الله رئیس دو، منظور حسین موره. خب، بسیار. اگر بیگاه دیل مو شد دیگه آماده که مایی، اگر نه دیل مو نشد نمایی. خب، نوش جان شم. مورید دیگه چیز خیلی پختک داشته نظر شم؟ خبر ندارم دیگه، بچه‌ش گفت ما نه سوال نکدوم. خب، خانه خدا و سر خیلی کتر. مقصد میگه تفت از کاسه بور شونه. دیگه مو شکر، خوشی باشه. ره، انشالله. برید، نوش جان شم. بوخر الی. بوخر. دوستای عزیز، اینی هم که است سگ از مویه. سگ از مو خود شی دیگه پیدا شدین اینجا دوستای عزیز. گردای خانه از مو. اینی هم که است خوروی از مویه. مقصد یک پیشی نداره، نوش کم. یک پیشی نداره. آه، پیشی نداره. آماده منظور حسین؟ خب، برید. یک سلام کنم منظور حسین بلده دوست. سلام دوستای عزیز، امیدوارم که جور صحتمند سلامت باشید. آفرین، کامپیوتر حفظ داره، خوب، نام خدا. خب، از بخیر شم، خداحافظ. خب، خداحافظ، خداحافظ. سلام بگی آبی حبیب‌الله جان. اینه دوستای عزیز، جمعه آشپزام دیگه ده اینجی. آشپزا دوده نشته. اینه آشپزا دوده نشته. یک کدام نمیشه دیگه. نه، مثلا دومی دقیق یک مو فکر یا نیماغ نکنی یا میش بگه، ما بگم مثلا کبرا نیماغ کنم، کبرا بگه ما یا ما نیماغ کنم، زو تو بگه خیر نیماغ نه، تفسه نیماغ پرتک نه. زود کارا خراب شد، نه؟ نه، انشالله که نمیشه. خب. فرزانه، بکه امشو چیز تصمیم، چیز پختنید؟ امشو لالای قرمه کچالو. قرمه کلاشو؟ آره. خب، بسیار خوب. یک سلام ننی قد دوستا؟ سلام نکتم؟ نه. خب. سلام بیننده‌های عزیز، امید که جور صحتمند سرحال باشین دیگه. در کجای دنیا که هستین از گزند روزگار در امان باشین. خوش آمدین در یو ویدیو از مو این بیگاه امشو دیگه. آره. قرمه کچالو پختنید که جای شم خالی، به شم خوش ترین که ندارین. آره. خوش ترین. مقصد اگر مو بودید قد ازمو یک جای نوش جان کد که خیلی خوب می‌شد، نه؟ آره لالا جان. خب، وظیفه از من اینالی که استه آبای رافتک دیگه، نه؟ خب، وظیفه از تو؟ وظیفه از من ماله. برم دو دنه بز دری مار بش کنم. خب. آره، از اختلاف مالاف پیش از باشه کنم دیگه، مقص کار. ای دو دیگ منه. تو دیگه جای آبیم که نباشه، تو باید وظیفه زور انجام بدی، مدیریت هم کنی، ها؟ نه، مدیریت نمونم دیگه، یا خودگان شکر مونم دیگه. خب، بسیار. بسیار عالی. خب، کبرا جان، از اینجا روغو بردنی بی؟ آره. روغن و رامی چی؟ رامین دوستای عزیز، روغن خوراکی گیاهی بسیار با میتر فایده های بالا مصرف کید. بشت بچه ما روغن سخت نمفهمم که قص بیلم. آ، دوست فهمده نمیشه دوستای عزیز روغن سخت. او که آوش زخ کم میشه، بعض وقتا زیاد میشه، نه کبرا؟ دیگه خلاصه مصرف کید. بس نیه؟ نه؟ چی قصد؟ این قدری قدر روغن میشه زخ دیگه. نه بس. چیز کنی خسرو خوره. انډیوالام، رفیقام دیگه، دوستای عزیز، پیش مجید جمع دیگه، نقل و بنډار، قصه سوره. ما هم دل ممزینج کو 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 نه که برمون منجی مقصد ایسا نه همشه نمورم. زختی فعلا نستم دوستای عزیز. چی ما بای بوگی؟ منده نشی. کجا موری؟ کجا؟ بیخ سگ؟ خو یک سلام اول قد دوستان ننی. بیا بیخ سگ بیشی از وقتی. ده پالوی سگ بیشی. نه، نه، پالویش بیشی، زخ سلام خو. بیشی اینالی سی کو. سلام. سلام بیگا، این بیگا سگ آمده. این بیگا سگ آمده. تو ای سگ رو دوست داری؟ اونو کاسه‌ش نزدیکش بلو. What is this? کچالو رو ما نامی کمک نشنه. بلده قرمه؟ آره، فرزانه کمی بس ده که ما هم داشتن کمک. امی باید من بلش ما بس کنیم. بسیار. ها، کبرا جان، ای قرمه کچالوش هم پختم شما رو یاد میدی؟ ما کنم پیاز زرد نم زخت رومیش خیلانم، دوایدک موایدک شنم دیگر، کمک آو شنم، کچالوش دیگه اون جوش خورده پختم شد دیگه. از خود چی پختم شد دیگه؟ آره دیگه، پختم شد. خب. مثل آجش اگل دیم شد، نه؟ دوایدک موایدک هم شنم. بسیار عالی. خب فرزانه، د نظر از تو قرمه کچالوش هم پختم شه؟ ما خو رقم هر کس رقم پختنه دیگه. خب. ما چه رقم توضیح بدیم؟ رقم از تو چی رقم؟ خو این رقم روغن میدی، باز پیاز، بانجان یا رب باشد، باز قد یک دیگه شی گڑبڑ نی. باز رقم مرچ مساله شونیم و آو شونیم، پختم شد. بسیار. باز آماده خوردن شد. آره، دوستای عزیز، دیگه در این زمان ها اینجا واقعا یخ شده، یعنی گس صبایی که استه خیلی یخه، یعنی خاشه ماشه تندور ازی پاس در اینجا میری. برو بارش هم مونه کم کم از بعد که همینجی خشک بومنه خاشه. و پلتر هم که زد یا کبرا. سگ را چیز کار کدی؟ زدی؟ سگ را نز چیم کاکای زی بابت خو. او حیوان گناه داره خو. دیگه از بابت نز خو. از بابت اگه زدی از قد قار نم خو. سگ را هیچ موقع نز، وا کس حیوان زبان بسته، از وقت وا دیق میشه، جانش درد نخوا. خو محمد زکی؟ شرم شده؟ دیگه نز خو، بیا. خب کبرا جان، نوبت ده چیز رسیده؟ آره، اینی رومیش هم ریزه ریزه کنم، سندش منجم. از وقت آسوش نم پلیس شو کنم بله پیاز شیپسه. ده کارا حله؟ آره دیگه، جور میشه دیگه کم کم. پیاز هم زرد شد، نه؟ نه، کمک منده دیگه، نه؟ آره، کم منده دیگه. بله دوستای عزیز، این دیگه هم آماده یه دیگه، از قبیلی اینجا. کبرا، به نظر تو یک سوال کنم. امی سخت‌ترین آشپزی چیز خیلی؟ مثلا خود بهم کدامه؟ سخت‌ترین آشپزی در نظر از ما امی چیزه، برنج. برنج؟ برنج مثلا قنجقه قرمه هم داشته باشه، نه؟ خب. یا قابلی باشه یا بریانی یا مثلا او کاسه دیگه. خب، برنج قرمه داره؟ قرمه دار یا چیز، مثلا قابلی، بریانی کارش زیاده دیگه، نه؟ باز از وقت شوروا آسویه نظر از من. درست. دمده. خب. یه چراغ گرفته، ما بش کدم. خب، امو دیگلی پر شد؟ نه، پر نشد دیگلی چای. خب. اره، حالا شیر کم بود، علاف هم علاف سوزی رست نیه دیگه، حالی نه؟ کم کم است دیگه. بسیار عالی. محمد زکی، چیز خال سیل مونی؟ ما گیم بازی. گیم بازی نی تو د زیر ریزگی؟ بلدی گیم؟ چیز خو میری گیم را؟ نه که. بلای بلا. تای شب بخیر. شب شما بخیر، عاقبت بخیر. خوبی، سلامتی، بخیری؟ الحمدلله، شکر. خدا، شما خوبی؟ شکر، الحمدلله. محمد زکی اموتر بله چوکی شیشته. محمد زکی خود بگی که خونده هتل دی اموتر. خونده هتل دی شیشته. کجا مری آتی؟ اون آذان شام شروع دیگه، ده حسینیه باید دستماز بگیرم برم. خب، یک سلام قد دوستا کنه. بیننده عزیز، سلام بر شما. در جایی که هستین جانی جور داشته باشین، وجود سالم داشته باشین. خدای بزرگ شما رو به پناه خود حفظ کنه. دیگه این حال شام شده دیگه در اینجا. خبر نیم که در منطقه شما ساعت چنده، اول صبح، چاشته، بعد از ظهر، پیش از ظهر، چی وقته؟ یعنی در منطقه ما اذان شام شروع دیگه. ما دستماز بگیرم برم نماز بخوانم دیگه. بسیار عالی، بخیر بری آتی. با امید خدا. کبرا گل آوگه هم هست اینجا. بس، بس. کبرا، آتیش گل شده؟ بشتی. داغ نمشه بی؟ دوستای عزیز، دیگه اینجا اینمی یعنی کارات را آتیش گل میشه، دو چی چیمار کور نه، داغت نمشه از وقت. داغت نمشه. اول کارتن رو در بدینه؟ اره، بشت شیطان دفرشن. بشت یعنی چل را کار کنی چی رقم میشه. بله، موفق به انجام این کار شد کبرا. کبرا، ما اینال در تو افتخار نم، خب؟ ای چیزه کبرا؟ ایش نماک. نماک؟ آه، زیاد نبوده. خوب آتیش هم لمبزایک ده در ندی؟ نه، در نمیده. این خیال لمبزایک. آه، خیلی گل بود. یعنی رومیش هم دیگه چیز ده آوشته. زرد در دیگه بهش نالی دوازده کتکنم. با بخش قرمه کنم. قرمه تا خود میگی دید دوازده میرم. خب. آبه می‌تونی ده؟ آره، یعنی کس کم رنگ می‌زنه. رنگ یعنی کس رنگ نداره، این کس خوب شه بس دیگه. مزهش خوب شه دیگه. ویش از پاکستان هم دادن زرین. آره، ویش کی آقای ریزه نه؟ از کوټه. بس، آره، اول یعنی کچالو سو کنم که قدر آتیش لمزای در ندیم. آه، راست می‌گی. دوستای عزیز، آتیش که است اینجا یک دفعه داغ نمیشه، داغ شد زخت این لمبوزای میشه. اینجا دوایده کم کمک پرتک نم. ویش کمک بود. از دوایده رنگ تویش پرتک دی؟ آره، ویش کمک پرتک نم، مقدار سرخ میشه از ویش. خب. از ویش بس نم، بس هم نگه. بس. چند دیگه؟ خب، بسیار عالی. اینیش هم نماک. اینیش نماک شد دیگه، بس، اگر تون میشه. آره. بس. اینالی شد دیگه. کارا حالا شد دیگه؟ آره، خلاص شد دیگه. خیلی عالی. باشه، جوش بخوره تا پخته شنه. باشه، بسیار خوب. السلام علینا. اینا لاله ما شد دیگه، اینا بابه ما شونه، اینا میلاد اینجا نظیمه دیگه، اینا ما تفوسنم، اینا ما میمی کجاست؟ قربان، پخته شده. پخته شد دیگه کبرا جان. بسیار عالی، خیلی خوب. بله دوستای عزیز، دیگه جای شم خالی. قرمه داریم و انار داره، سیو داره. دیگه کاش که موبودید قد از مو نوش جان می‌کردید ده کبرا. آه، موبودم که خوب بود. آره، مینجی بیخی نوش جان می‌کردیم، نقل می‌کردی دیگه. دسترخور ببری کبرا؟ آه، دسترخور ببری دیگه، نازک باشه. بله، بسم الله الرحمن الرحیم. خیلی خوشمزه معلوم میشه دوستای عزیز، از رقم رقم شی. قرمه کچالو داریم دوستای عزیز. بسم الله الرحمن الرحیم. دایی جان، نان پخته شده. میلاد تر موره. برای خدا. اینجی بشی، تیر بیده. تو ملخ شنی. محمد زکی، او وسایل های خو ره بال کن، صبح وقت نان شده نه؟ میگه یار اینجی بلخوا. بریم بچه. موتر هم داره؟ توپ هم میری آلی؟ آفرین قنده. زکی جان، به خاطر بشی. محمد زکی. بشتیر ما. تا این نان رو مزه‌ش سی که چی رقم استه. عالیه، خوب خوب می‌کنه دیگه. خوشمزه؟ آه، بسیار خوشمزه. قرمه کچالو ما دوست دارم. نوش جان. بیا بخی. خوشمزه. خوشمزه؟ دست ما درد نکنه. یک سلام بخشه کسایی که مور از این کانال یوتیوب سیل نه. بخشه تک تک شم عرض سلام احترام درم. در گوشه و کنار دنیا که هستین، همونطور خوب خوش باشین دیگه. مو این سال کچالو زیاد داشتیم، البته خوب کچالو هم داشتیم، همزو خاطر قرمه‌ش هم بسیار خوشمزه میه. باز همین نفرهایی که پختن هم ماشاءالله، کبرا آقای ما، آبه محمد زکی، فرزانه بیکی، حرفه‌ای هم دیگه ماشاءالله، هر کدام شی پخت قویه دیگه نه؟ آره. ماشاءالله. آره، گوشت شیطو کرد چیم نشنه انشاءالله. محمد زکی، مزه میگه؟ کوی اینجا است. خب دوستای عزیز، باید قد از مو نان بخوری دیگه. جای شم خالی، مو هم دیگه کم کم شروع کنیم نان خورده. اگه موبودید خیلی خوشحال می‌شدی، خیلی خوب می‌شد. دیگه حالا هم که نید، خیر، پناه شم در خدا. دیگه آبه ما قد منظور حسین همین شو نیه، جای شی خالی، خانه آبه حبیب الله جانه. دیگه وقت شم خوش دوستا، بیشتر از این مزاحم اوقات شم نمشی دیگه. آته دیگه تو نداری آته بلده دوستا؟ ما هم طرف خود دیگه سلام عرض نم خدمت همه بیننده‌های عزیز در جایی که هستن، جان جور داشته باشد. این بیگاه خانواده این قرمه کچالو پخته کده. این حال دیگه بلی سفره ایشته، دور بر سفره جمع بخیر که میر نوش جان کنی دیگه. آره. هموطنای عزیز، اگر در افغانستان عزیز بایه، فقط تاریخ جوزا و سرطان بایه، مو در خدمت شی استه دیگه. آره، اگه دیگه ماها بایه در خدمت نیت؟ از دیگه وقتا این بخش زنا چیز چندان زیبایی نداره. همی دو تاریخ افغانستان، این منطقه از مو بسیار کوها سرسبزه. آره. مو هر وقت که بایه در خدمت شی، ما به خاطر ازی میگیم که امو تاریخ جوزا بسیار سرسبزه، کوها خیلی قشنگ معلوم میشه. آره. همزو خاطر. بسیار. دیگه ما میمان، میمان عزیز خدا هست دیگه، هر وقت که بایه مو در خدمت. در خدمت شی هستی ها. بسیار به کمال خوشی ازش پذیرایی نی. بله. خوش آمدی میگه انشالله. انشالله. خب شما کدام گفتنی نداره دیگه فرزانه بیکی؟ نه دیگه لالا. نه دیگه، تشکر از بیننده عزیز که تا این لحظه قد از ما بوده. تشکر از وا دیگه. خداحافظ، وقت شم خوش. خداحافظ دوستای عزیز، وقت خوش، خداحافظ.